بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن والاه. أنواع الشرك: فصو بوكالي، خاجو بوكالي، أكبر وأصغر. أمن بوكالي بنو أك بوكالي بمك. بوكالي بمك موي مومنك لا كتالف تيري بنم تلمو وخ. الشرك في عبادة الله بوكالي تي جامو يالا. دغ دغ بوكالي بوبو نك موي دوما ادم مي دالدي فاس تي بير خولم ني امنا كينين كودول يالا كو خامتاني امنا لو نوبو لومو مونا دوخال لومو مونا سوباندي تي نغورو يالا بي بدي خيتيل نجيري نين ني دي داخلور نين ني لولو لين لا تي خيتو بوكالي بو مك. بوكالي مك نك اتيم موي لي نيوي دا فاي بن دا فاي генي نيت كي تي الاسلام دو نيك تي جوليت. نيار دا فاي ياك مبولم اي جيفم بيمو جودو بين كو تامبالي بيندل جيف با فيم كو ديفه دو اماتي اي جيف يو باخ. نيتيل بي موي ديرنام ديرتام دا فاي دالدي دغان علالم دغان من السلطان. واي لولو نك بوفوار نغور موكاي ديف نغور موي دغانال ديرتام اك علالم. نينتل بي موجب للخلود الابد في جهنم. بوكالي بو مكات دا فاي ورال تي كيكو ديف مسخ بير سفره ابدا فاو دو فا ген موك. بوني واخي نك اذا سمي في الشرع بالاكبر. بوني واخي نك ني تودي نانيو تي شريعه بوكالي بو مك بوكالي بو مك ولا كافر بو مك. لول موي بو نكي بوكالي بو مك ولا كافر بو مك. دافا نيو تي لامي نيو عرب نيو دالي كوي دوغالال لي دي ال موي الف اك لام ال الكفر ولا الشرك دافاي دالدي نيك بوكالي بو مك ولا كافر بو مك. بنين خاجو بوكالي موي بوكالي بو نداو. لان موي بوكالي بو نداو؟ بوكالي بو نداو موي نيت كي دالدي def sabab la yalla deful sabab. Mu daldi jël benn mbir sabab lu ji ngir li koy xëccël njëriñ wala bok li koy dàqal lor. Te l'islam te borom bi tabaara wa taala ak l'islam digaluñu mbir moomu leen nit ki daldi ci sabab lu lépp. Nag loo xamantene duñ koy tuddee bokkaale bu ndaw loolu mën naa nekki bokkaale bu mag. لان موي اتيم بوكالي بو نداو موم كيكو ديف ناك دو ген سي دين الاسلام وا نك الاسلام موم وانيكونا دا فاي ياك جيف بيغا خامتاني موم لا تابي واي دنا باي ينيني دو داغانال ديريت ولا علال. موي نيت كي دا فاي داس نيك جوليت واي تاميت كيكو ديف تاميت دو سخ بير سفارا دو سخ بير سفارا. بوكالي بو نداو بو نكو تودي موي بيب بوكالي بو خامتاني الاسلام تودي نكو بوكالي واي نك اندي لوكو الف اك لام يغول سي درجه بوكالي بو مك.